Rokên Tirkiye bargehên pêşmerge PKK û YPG li başûr û Rojavayê Kurdistanê topbaran dikin û hejmarek qurbanî. Wezareta pêşmerge eşkere dike got topbarana Tirkiye nayê qebûl kirin û PKK sedeme. Û Salih Muslim dozê li Amerîka dike da bersiva wan êrîşan bide. Her du baskên xezeba Firatê di heyama qonaxa çaremîn de gihane hev. Artêşa Tirkiye sînorê Efrînê ta 5 metroyên derbas dike û hêza xwe li ser sînor bê şiyê re zêde dike. Êvar baş, dê destpêkê de li gundewarê Dêrikê du hefirokên şer yên Tirkiye hin xalên yekînên parastina gel YPG topbaran kirin û di encamê de hejmarek jê şervanên YPG jiyana xwe ji dest dan. Artêşa Tirkiye diriya daxuyaniyekê re ragihand. Gofrokên wan yên şer doh dê demjimêr duê derengiya şevê li hejmarek navendên YPG yên li nêzîkî bajarê Dêrikê Rojavayê Kurdistanê dan û gelek ziyan gihandin wan. Ji hêla xwe ve fermandariya YPG jî ew êrişê piştrast kir û diriya daxuyaniyekê re ragihand. Gofrokên dewleta Tirk navçeya Qaraçox û çar gundên din yên girêdayî Dêrikê dan û di encamê de hejmarek jê şervanên YPG jiyana xwe ji dest dan û hejmareke din jî birîndar bûn. Bêgo hejmareke te kes tanha were diyar kirin. Di heman demê de û piştî êrişa bi ser Dêrikê ve firokên şariyên Tirkiye navçeya Sinûnê ya bi ser Şingalê ve bi hejmarek êrişên asîmanî armanc kirin û hate zanîn ku divê topbaranê de 5 pêşmergeyan jiyana xwe ji dest dan û hejmareke din jî birîndar bûn. Lê gorî zanayariyan di derengiya şeva Burîca firokên şariyên Tirkiye gundên Keskê, Bar û Keresê li navçeya Sinûnê ya çiyayê Şingalê bi hejmarek êrişên asîmanî topbaran kirin ku armanc jê xalên PKK bûn. Lê hate zanîn ku di encamê de 5 pêşmerge jiyana xwe ji dest dan û 7 pêşmergeyên din jî birîndar bûne. Li gorî daxuyaniya artêşa Tirkî firokeyên wê navendeke medyayî ya yekîneyên parastina gel YPG li çiyayê Qaraçox li nêzî bajarê Dêrikê li Rojavayê Kurdistanê topbaran kirin û li gorî revangeha Sûrî ya mafê mirovan bi sedema wê topbaranî 18 şervanên YPG jiyana xwe ji dest dan. Her wisa hejmarek din ji şervanan birîndar bûn û ew bo nexweşxaniya niştimanî li bajarê Dêrikê hatin veguhestin. Di heman demê de serkirdeyê tevdemê Aldar Xelîl ew êrişa Tirkî şermezar kir û got ku artêşa Tirkiyê navenda giştî ya yekîneyên parastina gel li ser çiyayê Qaraçox armanc kirine. Ji aliyekî din ve artêşa Tirkiyê di heman daxuyaniyê de diyar kir ku firokeyên wê êrişî xalên gerîlayên PKK li navçeya Şingalê li başûrê Kurdistanê kirin û armanca wan ji wê yekê ew bû daveguhestina çekan bo wan qedexe bikin. Her wisa jêderên xwecihî ji navçeyê ew nûçe tekes kirin û gotin ku firokeyên Tirkî bargehên PKK li gundê Keskî, Gersî û Bara her wisa li çiyayê Şingalê armanc kirin û di encamê de 5 pêşmergeyên gonavenda wan li nêzî xaleke wê partiyê bû jiyana xwe ji dest dan û 7 din jî birîndar bûn. Hêjayî gotinê ye û li gorî gotina çavganiyekî taybet ji navçeya Qaraçox ji Orient News re firokeyên Emerîkî piştî wê êrişê li ser asîmanê navçeyê hêlan dikin, her wisa da zanîn ku cihê wê bûyerê 20 kîlometran dûrî bargeha Emerîkî li Rimêlanê dikeve. Piştî wê êrişa Tirk bi ser Dêrikê û Şingalê de hat ragihandin gofrokên çavdêriyên Tirkê li asîmanê Qamişlo jî hêlan dikirin. Çavkaniyekî ji bajarê Qamişlo ji Orient News re ragihand. Guîro danê sibihê û piştî wê topbarana Tirkiye bi ser xalên hêzên Kurdî li Dêrikê û Şingalê de hejmareke efrokên çavdêriyê yên artêşa Tirk li asîmanê bajêr û gundewarê wê hêlan kirin û li gorî heman çavdêrî got tanha ew hêlana efrokeyan yên Tirkiye dom dike.
لسر و تو باران آن همه برای خوابد نه گنده قرچوغ یه بسر دیر که وجود در روز نمایان جوان احمد به مریا جوان تبخیراتی و بولتنه دست به کدا چه آگاهیان بهتر لسر و تو باران ترکیه بسر چیای قرچوغ البته پس راستی گوری و دیار کرد دمجمر ساعت دوی بری صبح فروکن رژیم ترکیه با چیای قرچوغ با باران کردن اللي حتى نها عم نزعل ديار جمرنات يا دياكرونا كسن سر بريا خسر جو انه هجمارا كشتيانو وهجمارا بريندارن تشان كسن اف كا افروكا اف بومبا باران كرنا هاجي قال لك ما ترسي خسا جندو او جندي عن جندي هوردوري قراتشوغ او عن طويل او جندي هوردوري حتى انا هاجي وقت مديار كري هجمارا شهيدان وبريندارن نديارا كسر روجنا مافانغا بله جوان برسوا یه پگه و فرمانداری آوه یا پیدی لسر و ایری شاتر که چه بو گلو؟ تا پرسخا دوباره بکر باش کرماتا؟ از پرسخا دوباره بکم برسوا رایدارین پیدی و فرمانداری یه پگه لسر و ایری شاتر که چه بو؟ واوا همو کبشه مزار کرو دیار کرن انو کسین گو بجدار بون البجار لسر چای قرچوخ انو از کاری هان کاری که تره را و گو هزن هفت پمانیجی اوه هاجی شرمزه کرنو حاضر بون سر جه وی جه گو بون باران بوی لچای قرچوخ و از کاری ها ام ولو درباس نکن ام وگرینن رژیم ترکی یک بیا که گوری گوا دیار کرین داخل یعنی آخوا بله جوان ها ترک هدن گو ریو بریا خوسر خلکن باجاران کم کرن و بری وادان گنده قرچوغ لجه در بیا ترکی گلو چه آگاهین وی نوچه هنا و آن حال چل قرچوغ چه دبا؟ نها چتی گول قرچوغ چه دبا بری حتی ساعت و نیوه کجی دمج بری ساعت و نیوه کدن گلک فروکن دفروکا گلکی سر چه قرچوغ دچون دهاتن گوری ولاتیان گوری گندیان واندرا گوتن گف هر دو فروکن امریکینا سر وارد دچون تنج بو بدن دیار کردن انو کارو شاباجر و بطرسی لی حتی انها تی تکزی سر وارد فروکن تنیا القراتشو غنا وردوري خوا غنو امريكينا لي مترسيك وقت مديا كده دسبيك ده مترسيك خرط للجم غنديا والجم كسن وهلي هي جوان احمد روج نما فانش گوندی قرچوغ یب سر دیر کی و گل سپاس بو وان آگاهیان جه هلا خوف وزارت پیشمرگین کردستان دریا داخیانی کر او تو برانا ترکیه به سر شنگال دا رخ نکر داخیانی وزارت پیشمرگ دیار کر گود انجاما و تو برانا فروکین ترک به سر شنگال دا پینج پیشمرگ شهید کتن و نه پیشمرگین دن جی بریندار بون هر وها داخیانی رخنا لوی تو برانا کر و گود گو او ایریشا به سر شنگال دا نای قبول کرن وزارت پیشمرگ آماده کرد که هبونا پکه کل شنگال دبا سدما ناکوکی و آلوزیان و زیانان دگهینن خلکنوی و تاوی گو بریانها به ده جاران جی پکه که حتی خواستن گو جی شنگال وکشا لیگو ندانه ویکی ده داوی داخیانی دهات وزارت پیشمرگ دیار کرد که او دوزه جی پکه که لکن گو جی شنگال وکشن دا آرامی وگر حرمی و خالن ویجی وگرن وارو جهی خواه لسر تو باران شنگالی آن همه برای خوابت نده که وجود شیخ شامو نونر ایزیدیان در پارلمان کردستان ده به مریا برز شیخ شامو تبخیر هاتی فی بلتنی گلو چل شنگال قومیه سپاس بو به دیداری والا نجاره که الکردستان ده قومه دومان کرنا دورین این کردستان جدا جدا تی کنج آلیه ترکاب و اگر سرکیجی سور و سور پکه که یه و جاره یکی از شنگال بردومانا ترکی تیتا کرن ابا جی جاره دیمک او بزاوین دیالو که او دانستان دین سر آسی کردستان سر آسی شنگال و کسایتی شنگال سر آسی موسات شنگال ابا دو سالون میوا هیوی و دالاوی ملگل پکه که هیوی ما دالاوی ما ام هیوید کن شنگال چون دو که نترسیل شاش شنگال شکرا ترکیت بجا قندیلا دویم قبول ناکن و دیاره خداری وان تشتحنیه نکرین
مخابني رو رفتارك شاج بوجي تركيا يعني پیشمرگا بو قرباني سلاو الگيانو گورستاني وان پیشمرگا و سلامتيا خوده بو وان برينداراجي و صبر و هدار بو کسو کار وان شهيدين بوی قربانيا بي رفتاري جي مخابنية او امجه ترسيان ابا بو ابا او جي قومي بله برز شیخ شامو انجام این وی توبارانه بسر برگه هم پیشمرگه تا گلو اجمار داوی شهیدان گهی چه خیسی او زیان مادی چونه گل دوره چه بونه؟ شهید پینجن بریندار نهن بشک زیان مانی زیت آوایا جهنه به زیان نابا جی مخابنیه شنگال شخویا پریشانه شخویا یا جنوساید کلیا یعنی او تشتی مایجی او خلک مایجی گریجی کتا ترشی کتا قرفی کتا حیری چپکا یعنی ابا چند ما گود بابا اگر راست هم براید من نجی خباتا وای و میدان خباتا خود چول کری اونا نشنگال چه بلا نو ایرو اب بردومان یا جای جودی بوا یا جای گاباری بوا ما شنگال چه علاقت شنگال شره و ترکایا بله بلز شیخ شامو وزارت پیشمرگه دیار کرد گو او را دارن شنگاله جی دیار کردن و تجی دیار کرد گو صدما و تو برانه پککیا گلو چما ترکیه دخوازه تو هلدانه خوال شنگاله را کل همبر پککی کتو ابخوا وقتی همت بیجن پککا هلگیر اجنده کی هرمیا ابه مثلا دره طهران و بغداد پشتوانیه الاسیبونه پککیه تل شنگاله يا ابو هجت خوجت كنت تركيا جي ولا لبدا او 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 اصيت كنو تركيا لتا هر يعني هاي خدمتها داغير كرايا وقرباني درجه 1 شنگاله وبشتيجي كردستان او ريفرندوم كردستان او دوله كنا كردستان ابا تكدانا روشيا ابا بلانن بو استنكرنا بي بروجي مازن البيشيا خلق كردستان بر ريفرندوم بر ازادونه چا بله پشتی و تو باران ترکیه بسر بارگیم پیشمرگه ده و بسر شنگال ایزا گاوه به یا حریم کردستانی و کوا اون ایزیدی چی گاور پیشی آوه یا اون بکن؟ خوده ام وکو ایزیدی ده صلاتا ما نینم ام نکرنه پکه که وکو ام ما ده صلاتا که جدا جده صلاتا سرکداتی سیاسی کردستانی نینه بس پیام اما و گازند اما درجه یک الامریکا و اروپا و فیمانه وان انکاچا و الهوار ماهاتن دبرد مال گل پیش مرگ آزاد کرین روی مراواتی و هاریکاری آوار ما کرین بلا او تدخل کنی دولتی شنگال بیتا کرین او علاجه که پاککه بکن پاککه در کبه دا حیجتش ترکار خوش نبا خلق سفیل و خلق بگونه بنا قربانی یعنی پیام اما اوش جوالات هف پیمان رو درجه ای گازند اما یا قانونی عراق تیتا کرین گلو عراق اب شنگالا هذا نوت 6 سال قضايا كعراقي بور دستور تازه قول البور ما ذا فضل اگر به لن ورا كردستان خيره فكهاتي عاصيب ويت قضايا كوان ده في دوزي سياده وان كا خوتنا جايين ما نبي عراق عراق جهل وسكي زلال هذا قالوا فككل ودر تشتكا حتى ريف ده تركا تركيا ورا بي حال شنگال دي دجنو اگر ببارينا سر شنگالي وخلف قرباني نتينج بله برز شیخ شامون هو که نونرین ایزیدیان در پرلمان کردستان چما اون دوزه جه سلوک برزانی ناکن گو امریکی دسته وردان دوی خالی دبکه و کاری با پگه که جه شنگال درخینه و آرامی جارنه که دن وگره ناو خلکن شنگالی بردوام گلی و گازنده ما هاوار و گازی ما داخوازیت ما جناب سلوک برزانی ما سلوک برزانی نبا مکی های که که ما سلوک برزانی سرک بارزانی پیروزیا دیرو که رد سرک که کشبوی زیاد شر نکریم ام فرمای حتی چار فرمانانش بلی سرک بارزانی سرک بارزانی چند جالت کسایتی زیادی اغرونشتیا امریکا و اروپا و فیمانوانش کرد بجن سرک بارزانی حتی پککل برا دست حالیکاری ناگیج شنگال او جیوید وی بابتی دانا یعنی مثلا نه مثلا و بویا مثلا که نیف دولتی باشتر که نو هات اف بردومانه کر امنزان که انجام چه بین یعنی انجام ده بردومانه که چه حلویست امریکای ها با ها پیمانه وی ها بین یعنی معقول شنگالت بیا گریده بشو ده بله شیخ شامون و نر ازیدیان ده پرلمان کردستان ده جدهو که گلک سپاس بود دمو بجداریتا هر لدهو که لیوی جاری نوچگانی اورینت نیوز رودی ابراهیم بمره رودی ایوار باش درباره هجمار قربانیان پیشمرگه و برینداران هجمار چه قیسه و روشا برینداران چه وایه؟
بله جوان شخوا بشي توبارانا فروكين شرين تركي لسر بارجهن PKK لشنغال و لدورا قراتشوخ لكردستان سوري العري ديري كده هن بارجهن پشمرگه جهاتبون بباران كرن بارجه هك جوانا قوهن خالن پشمرگه لوي دوري جهابون پنج پشمرگه جيانا خوجستان هر وهان حت كسا بريندار بونه او بريندارين هان انها لنخوش خانه يا طوار اينا لدوهو كنتين درمان كرن روشا سي كساش وانان بشكيد بن مطرسيتن لإيدن برينيو بشكي سيفكن هروها هينجي مطرسي هيا قوك اف ريشن هاني هر بردوان بن لوما دواري تندرستيه دجي نخوش خانه و كتش و امبولاسين هوارچوني جي هروها دا اما دباشي دانا لهيف يا قوك اگر تشتك چيبون او جي حاضر بن بله رودی دست به که دهات را گهندن گو یک جه پیشمرگین روژی ده نوان ده شهید و پیشت را اونو چه هات را دکرن گلو تکس کرن اوینو چه چیا گلو بریندارا شهید اند نوان ده تنیا جوان او خالا پیشمرگ آگو هات بمباران کرن او دوری بارگهن پیشمرگین هزا روژن تو بریندارن نبرا پیشمرگین هزا روشتنه او جی گوری تکلیه ما برپرسین هزا روژی اوی که تکاز کرن گود راسیا وی که تنه یه تو بریندار نبواتنه نه بله هروا او بمبارانه هنج نه نزیکی ونایه تو بریندار تنه نه جوانا گو بگود بله رو دیزیان گو گهان پککل همان نافچه چنه گلوچا گهیل باتهنه جوان زیان تنه او گور ما گوت زیان مادی گله که هنه بریندار یواناج هنه شی ان کس زیان خوژنا و جس دانه دا واج ده هنه لی هجمار وانا نه دیار لجبر گو و گو هاتا را گاندن او بارگهن گو پگکه دناب دون خوژه و کشاند بون بری ابو مبارانه لی او بارگا پشمرگه جی گو دناب دبو پشمرگه لوی دری ما بو او خالا جرد بیشن برج آسیا سیل و در هبو او برج هانه جهات بمباره کن لو ما او پشمرگین هانه جیانه خوشستانه هر واسط خوازم چه تکیده بیشم جوان بمبارانا ترکیه لسر بارگهن پککیه جهیا ما سی روشا در جی بردوامد که کنه تنه لشنگاله و در دوره چای قراچوخی بمباران دیگه لبله لالیه گنده آمد نفچه آمدیه شکو او جی گردای پارزگاه دهو که داری وی داریش او ایریش بردوام بون گلک زیان مادی گشتنه زوین ولاتیان لوی دوری لو ما هجماره که مزن جی گندان جی لدر دوره دهو که جی تیو تینا والا کرن و بره خود دنه و باجاران لوی داریش گلک زیان گیاندن ویده که او ایریش هانی هر بردوامن هیا ما سی روجاده متخوست از فیه بله رو دی بریندار نیه بشه او یین پکه که شنگال گلو بره و چنه به کرده برو جوای کردستان ده آن لباشوری کردستان دینا درمان کرن کسی بریندار؟ جوان بله لناوا شنگال بخوده او بریندار یه پشه و یکینه این پاراستان شنگال وگو دینا بناف کرن یین پکه که واناش لیداره هن بارگه هن و بخواه لناوا شنگال بخوش ده هنه لما او کسی هنه لیداره دینا درمان کرن هن جوانا هاتونه وگو هستن دیاره او وکوهستن نه خوشخانه این دیری که او قامش لو وان دورات جی لیش بلی وینال آلی قراچوخش او بریندارین وانان ها هموجی لگوری تکلیین ما کسین هندره دبیجن او نخوش بریندارین واناشی رو نوا نخوشخانه دیری که دنه او جنها تینه درمان کرن بله رود ابراهیم نوچگانی اورینت نیوز جه دهوک گلک سپاس بوان آگاهیان لباره همان مجاری هفتصلو که پارتی اکیتیا دموکراتیک پیده صالح مسلم دست نشان کرد گو توبارانا ترک ده تخمینه ده بو. صالح مسلم ده داخویانیه که ده اشکره کرد گو جه دما ارتشا ترکیه سینور روژ آوای کردستانه در باز کرد. تخمین چه بو گو ایریش لده چی خاله نیه پگا پیکورن. مسلم دوز جه پیمانی نبنتوی ده پیشیه ده امریکا کرد ده به دنگ نمینه. لهمبر ایریش و توبارانا ترکیه لسر باشور روژاوای کردستانی ده. او لگوری گوتنه هفت سروک پیده. دویج واکا نبنتوی دست وردانا ترک لروژاوای کردستانی راوستینه. در مجال کدن در حرم عفرینی ها تراغاندن گو روسیا رژیم و یکنین پرستانا گل آمده کارین خواب و ایریشا به سر باجار ادلبه و بداوی کرن او دی او ایریش هف بش جرو جوای گندوار عفرینی دست بی بکن هرگولین بیتر دیرا پاریدا آمده کارین رژیم روسیا ملیشه انشیا و یکینه امپاراستنا گلیه پگه با ایریشا هفش به سرپارزگاه ادلبه و یاد دست لیوائندش بریا سوریه در لگوری هنچاف دیران به داوید بنه
و آنها هفکاری دنابرا فرمانداری یپگی رژیم او روسیا ده تکرن داوه ایریش جهره مافرین بر به ادلب و دست پی بکن. جدرکی چاودر کو نخوستناوی خوا اشکره بکده زانین که روسیا و رژیم چکنگران لنافچه اشیرا و یافرین دا بری بدن ادل به بجهکرن و دا زانین کو آمدکاری ان لشکری دنابرا روسیا یپگی رژیم و ملیشه انشیه دا با ویشری بداوی بون و اوهیز خو آمده دکن جانی یا جندرس لروجاو یافرین ایریشی باجار ادل به بکن. همان جدری دا زانین که یپگه نشتجی ان گندن لسر خطا پفچونان جنوان گندن در بلوت اطم شیرا و اوکلات سمان لالی افرین آگه دار کرده که مالن خواه والا بکن و یپگه گل گند لروجاوی افرین جنشتجی ان والا کریه دا ایریش هفش بروسیا و رژیم رلدجی لیوی اندجبری سوریه لیدل به دست پی بکن. تزانین هر معفرین ده هیاما چند سالین بوریده او تانها ده بندور پیچه ده یه او یکینه این پاراستنا گلیه پگه ته هولدانک بوشکاندنا دور پیچه لسر هرمه نکرنه او آنها لگورینرینا چافدرین هرمه. یپگه جوانن کرد شر خوده کجی برجواندین کردان دوره بکارتینه. و جریمه برای خواندن اقامش لوجود دکتر احمد برکات اندام نویزگاه سیاسی پارتی پیشورو به مریا دکتر تبخیراتی و بولتن دست به دا ون وک تفگرا سیاسی لروجوای کردستان خوندن اول سر ایریشن ترکیه به سر بارگه نیپگا پککا او پیشمرگل شنگال او گوندوار دیر کیچه باوری احمد غارنگ شرنگ قرسنا قرسنه ترکیه به کارتینه دیجه کرد ل کردستان از سوریه و لسوریه بگشتی یعنی اگر بری آنها ترکیه ایریشی هرما جلاب سوباده که برنگ کینه یسایی تدخلک مباشر بشونه سوریه ایده دبرشی اگر یک جوان مشاریع خطاطه به ترکیه بردوام تیده فرق ترکیه جوان ولاته گرک ایگو امزه کردی سر اگر بسته دلی استانا جه مجموعه استانایی ایگو اگر بسته دلی حلبی دست بیکر من المفترد ترکیه احترام و امزه خود بله دکتور گلو بناوی ایریشال کرم بکر بناوی ایریشال دجه ارهابی بناوی شب ارهابی تیروری ترکیه ایوان کاری خواهی خراب دیجی کردکی و غایت دیجی چلو کاری به کرد لکردستان ترکیه لکردستان عراقی و کردستان سوریه بکه هدف شفره بله. اف کاری که گلده که خراب و کاری که وقت بیجی عواقب به گلده که نباش کن مستقبل لسر علاقات کردی ترکیه و لسر روش سوریه بگیشتی. بله دکتر آوه ریشا ترکیه به سر بارگهن پگکی و پیشمرگا و یا بچی گلو او ترکیه خواست نامه که ریوبریا باشور و روژاوای کردستان بشینه و گلو نامه اوی لشکریه آنجی سیاسیه بگو مارای نامه سیاسیه عسکری به لشکری به خوندنکوی سیاسی هایی بگو ما خوندنکوی سیاسی که ترکیه بریجی اشکرد بیجی بله دکتر او نامه اوی چه بگلو؟ عبد بیجه ام قبول نکن خیانه کی کردی ها گم قبول کر علی مضى خیانه کی کردی کردستان عراق چه به دبن دخت دولی ده ام قبول نکن ای خیانه او ای جیک پیگ ج کرد ر سوریه چه بله بله دکتر چما تنها هلوسک امریکی ان هلوسک نام نتویل باره وان ایریشان هین در نکتیه باوری آمد دوا به هر وستک امریکی ها به هر وستک روسی ها به وقت دولت راعج پروسیس آشتی سوریه ایده پروسیس جنیف دوا به هر وستک وان ها به برانبری وی دان کریاری ترکیه ها کریاری ترکیه ها مگو کریاری استهداف عملی سلام کشی کن به برای سوریه ایده دوا به موقف کیوان ها به و یفکی جب طیبتی خستن جه وان گریا به امریکا ره به هیزن پیمانی ره به روسا ره برنگه که
اشکره و بکری بوار گفتگوی بکر دیالوگی بکر که افشاره ناکه به خدمتا شر دیجه تیروری گیفگه پیشمرگه لکلسان عراقی لکلسان سوریه دیجه تیروری بطیبه دیجه داعشی دکن اف هیزه دیجه تیروری قلز دکن بله کل جزء کن اساسی جوه هیزه ایرو شر تیروری دکن بله دکتر آنها دویر روشیده چیش تفگر سیاسی لروجوه کردستان تی خواستن؟ او سوال گله کی گرنگ باوری آمده ایرو هیزن سیاسی گش بی جدا کردن بی استثناء دوابه ایرو کاری بین جوات مشترک چه کردن هلوستک مشترک برانبر ایوان ایلیشا به هر بستینن یک به دو کاری بین سیاغا موقفکی کردی موحد بکن بنسبت سوریا یا مافی کرد مثلا جنیب و بخورتی جی دین لسر مصاد دولت مزن گدوا منصاق کردی لجنیتا به وقت منصات گیر و حاضر منصار یا طاهره موسکو بله دکتر احمد برکات اندام نیوزگاه سیاسی پارتیا پیش وروش قامشلو گلک سپاس بود دمو بجداریات بولتن بردوام لی پیشینا برکی زاروک کرد یه نخوش زیور شیخ و علیکاریا کردان دخوازه.